Monsieur alaikum, vous êtes sur ma chaîne Soumi Cake. Aujourd'hui, je vais préparer avec vous un biscuit roulé au citron. Alors, cette la recette que tu un biscuit roulé au chocolat, glaçage Ferrero, mais اليوم تشوفوها avec une très bonne crème au citron. Alors, il حبيتوا تشوفوا la recette, ابقوا معايا في la vidéo. N'oubliez pas de s'abonner et مرحبا بكم. Alors, Bismillah, la recette تاع le biscuit نعاودوها malgré كاينه في une autre vidéo دوك نحط لكم le lien تاعها. Alors la recette عندنا 4 œufs, le sel, la pincée de sel bien sûr, 55 g de sucre cristallisé, 60 g de farine, une pincée de levure chimique. ما نساوهاش كيما نقول لكم دائما la levure chimique est facultative باش يجي le biscuit léger. Voilà, alors تحطوا les œufs avec le sucre, تخلطوا vitesse بالعقل, تبداو بفيتاس مينيمال وتطلعوا حتى الفيتاس ماكسيمال حتى تجيكم une mousse كيما هذه et تلقاو bien sûr il va former pardon تلقاو le bec de oiseau. Voilà. Alors هنا le biscuit راهو واجد نص. Donc نكملوا la deuxième étape اللي هي les ingrédients secs اللي يكونوا bien sûr tamisés كيما العاده مع سومي كيك كامل les ingrédients secs يكونوا tamisés. Alors هنا درنا la farine avec la pincée تاع la levure chimique تحطوا هكايا. فهمتكم علاش نصفيو لي زانغريديون ساك اي سورتو في لي بسكوي كيما هادو باش لا موس هذيك ما طيحش باش لو بسكوي ينجح بيان سور اي ما ديرناش اوسي لي غرومو في لا بات اي حاجه كي بلوز امبورطونط سي كو لو بسكوي يجي تري ليجي كي تصفيو لي زانغريديون ساك. فوالا شوفوا دوكا كيفاش راني نخلط دو بازون وو دائما نقول لكم من تحت للفوق دو بازون وو بالعقل كيما راكم تشوفوا. فوالا بقاو في لو ميم ريتم يعني من تحت للفوق وغير بالعقل كيما راكم تشوفوني انا ما تبدلوش. فوالا هكذا exactement. Alors هنايا vous prenez votre plateau avec un papier cuisson bien sûr ou تحطوا le mélange تاعكم ولا la préparation. Voilà. هكذا avec une maryse. تقدروا ديروها avec une poche mais هنايا je m'adresse لكامل اللي ما عندهمش لي بوش ولا يخدموه لا dernière minute. Alors هنايا كيما راكم تشوفوا je suis en train d'étaler le biscuit avec une maryse. La dernière fois je l'ai étalé avec une spatule coudée. درتها لكم يعني une méthode professionnelle. Mais هاد المره حبيت بالعاني نديرها avec une maryse يعني كاين بزاف اللي ما عندهمش دي فام اللي ما عندهمش لا spatule coudée. Voilà. Alors راني اليوم beaucoup plus je m'adresse لهادو اللي ما عندهمش الماتيريال بروفيسيونيل يعني باش نوريكم تقدروا تخدموها même avec une maryse. Voilà وتجيكم كيف c'est le même résultat. هنا رايحين on va préparer la crème au citron. تجي بزاف بنينه avec le biscuit roulé. Alors عندنا pour la crème au citron عندنا 2 œufs, 100 g de sucre glace, 50 g de margarine ou de beurre كيف عندنا jus de 2 citrons plus la pincée de sel les jamais ننساوها avec soumi cake. Alors بسم الله نحطوا les œufs. Voilà. ونخلطوهم شويه هكا نفتحوهم juste avec un fouet manuel حاجه خفيفه. Après vous prenez bien sûr la maryse pardon le tamis ou تصفيو كامل le sucre glace avec la pincée de sel. Voilà. Voilà. تخلطوا شويه. Après تزيدوا le jus de citron تاعنا. Voilà. وتخلطوها شويه انرجيكمون باش هادوك كيما على بالنا لو سكر غلاس ما تصفيوه يدير شويه ديك رومو. دونك حنايا نخلطو تري بيان
pour éviter les grumeaux في la crème تاعنا. Voilà. كيما راكم تشوفوا هكذا. Voilà. Vous prenez une casserole ou تحطوا le mélange تاعكم فيها et directement pardon sur feu doux. Voilà. ما ديروش grand feu. S'il vous plaît, ما ديروش un feu vif pardon. ديروها sur feu doux باش ما ديرلكمش les grumeaux وما تفسدلكمش تاني. Même le feu est très intéressant. Est très important pardon. اليوم راني غير نغلط. Alors voilà sur feu doux كيما قلت لكم. Après une fois طيب شوفوا كيفاش تولي لكم. هكا راني نوري لكم اكزاكتومون باش تفهموا. فوالا تولي لكم هكذا. كي تولي ثقيله هكذا ديريكتومون نحيوها من لو فو وزيدوا فوقها لو بور هذاك اللي كنا وجدناه اللي قلنا 50 غرام. فوالا تحطوها بالعقل هكا وتخلطوا افيك ان فوي تاني باش تدخل مليح. فوالا تري بيان. فوالا exactement هكذا. فوالا لا كريم هاي ليك وجدت. هنايا حطيتها لكم. هنايا هي نورمالمون تحطوها دون اون بواط هيرميتيك وديروها في الفريجيدير ابري ما تبرد بيان سور حتى تبرد باش تقدروا تخدموا بها. مي انا حطيتها لكم هنا سي جوست باش تشوفوا لا تيكستور تاعها سي تو. فوالا شوفوا كيفاش تجي. نتوما تقولوا ليكيد ما نجحتش مي نو هي لازم تبات هاد لا كريم داكور ما تخدموش بها لو جور ميم. Voilà. Et voilà, سمحوا لي l'étape تاع كي جاي تالي لا كريم سور لو بسكويت تفاصت لي اكسكوزي-moi نعوضها لكم ان شاء الله الله غالب. هاوليك لو بسكويت بري جا بزاف بنين غولي. شوفوا جو فو كونساي كي تروليو لو بسكوي اون بيتيت استوس ديروه في كونجيلاتور قبل ما تقسموه. اي فوالا ان شاء الله تكون عجبتكم لا ريسيت اي على بروشين ان شاء الله. سلام.